ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ساغلام ھايات پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىن ئىدىقۇت. بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ ئالدىمىزدا كېلىۋاتقان مۇشۇ رامىزاندىكى ساغلاملىق توغرىسىدا پروگرامما ئېلىپ بارىمىز. ۋە بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ سوھۇردا قانداقراق تاماقلارنى يېسەك بولىدۇ ۋە ئىپتاردا قانداقراق تاماقلارنى يېسەك بولىدۇ ۋە رامىزاندا ئارىمىزدا بالا ئېمىتىدىغان ئانىلار، ئۇيغۇرلارنىڭ ئىچىدە يەنە بالا ئېمىتىدىغان ئانىلار بار، يەنە ھامىلىدار ئايال كىشىلەر بار، كېسەلچان ئايال كىشىلەر بار. بۇلارنىڭكى مۇشۇ روزا تۇتۇشدا مۇشۇ ساغلاملىق توغرىسىدا قانداق بىر پايدىلىرى، قانداق بىر تەسىرلىرى بولىدۇ، بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ توغرىسىدا سۆھبەت ئېلىپ بارىمىز. ۋە پروگراممىمىزغا ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقفى رەئىسى پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچى ئەپەندىمنى پروگراممىغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قىممەتلىك ۋاقىتلارنى چىقىرىپ قاتنىشىپ بەرگەن ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. بىز مۇشۇ كىچىكىمىزدىن تارتىپ روزا تۇتۇپ كېلىلىك ئەمدى. ھەممىمىز بىلىمىز، ئۇيغۇرلار ئەسلىيەتتىن ھەممىمىز روزا تۇتىمىز، تۇتمايدىغان ئىنسان يوق. ئەمدى چەت ئەل چىققاندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ تۈركىيەنىڭكى بەزەن بىز بىلەن تەڭتۇش ئىنساننى كۆرگەندىن كېيىن، كۆپىنچىسى روزىنى تۇتۇپ كەتمەيدىكەن. نېمىشقا دېسە، ھېلىقى بەك كىچىك باھانىلەرنى قىلىپ، ھېلىقى مانا بىر نەچچىسى بولدى ئەمدى، مەكتەپتە ئوقۇغاندىن كېيىن ئەتراپىمىزدا بالىدىن سورىغان ۋاقتىمىزدا، مەن روزا تۇتسام چىدىمايدىكەنمەن دەپلا روزىنى تۇتمايدىغانلار بار. بىز بىلەن تەڭ ئوقۇغان ئىنسانلارمۇ. بەزىلەرلىرى قوپۇپ، مېنىڭ ساغلاملىقىمغا تەسىر يېتىدۇ دەپلا ھېلىقى دوختۇرخانىغا بارسا، كىچىكلا راپور چىقىرىپ بەرسە، نېمە ھېلىقى، نېمە دەيمىز، كېسەللىك نېمە چىقىرىپ، بىر نەرسە يېزىپ بەرسىلا، شۇنىڭدىن كېيىنلا تۇتمايدىكەن روزىنى. مۇشۇنىڭلارنى كۆتۈرۈپ كېتىدۇ دەپ ئويلاپلا، ھەممە نېمىگە بىر باھانە تېپىپ، تىرىشمايدىكەن بۇنىڭغا. باشقا كېسەللىك بولغان بولسا، ئۇنى تەبىئىي، ئەلۋەتتە، داۋالاپ ئوڭشاشقا تىرىشتى. مۇشۇ رامىزانغا كەلگەن ۋاقتىدا مۇشۇ باشقا خەقلەرنىڭكى مۇنداقلىقىنى كۆردۇق. يەنى مۇنداق قاچىدىغانلىقى رامىزاندىن، قورساقتىن ئەنسىرەپ قېچىپ قالىدىغانلىقىنى كۆردۇق. يەنە مۇشۇ روزا تۇتۇش مۇشۇ ئىنسان بەدىنىگە ھەمدە ساغلاملىقىغا قانداق ئۆزگىرىشلەرنى ئېلىپ كېلىدۇ؟ مۇشۇ توغرىسىدا قىسقىچە سۆزلەپ بېرەمسىز؟ رەھمەت. ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرگە رامىزانلىق سالام يوللايمەن. بۇ سىزنىڭ سوئال ناھايىتى ياخشى، دەل ۋاقتىدا سورالغان سوئال بولدى. ئەمدى رامىزاننىڭكى ئەمەلىيەتتە بۇ زىيىنى ئەمەس، پايدىسى ناھايىتى كۆپ. مەسىلەن، ئەڭ چوڭ پايدىسىدىن بىرسى، بىز ئەمدى ھازىر تېخى كۈن بەك ئۇزاقمۇ ئەمەس، 14-15 سائەت ئەتراپىدا تاماق يېمەي، سۇ ئىچمەي، روزا تۇتقاندىن كېيىن، بەدەندىكى، مەسىلەن، بىرىنچى بولۇپ ئاشقازان ئۆزىنىڭكى شۈمۈرۈش، ھەزىم قىلىش كۈچى كۈچىيىدۇ. ئىككىنچىدىن، ئۈچەيلىنىڭكى ئىلگىرىكىدىنمۇ بەك شۈمۈرىدىغان كۈچى ئاشىدۇ. ئاندىن كېيىن خالىي تۇرغاندىن كېيىن، 14-15 سائەت ئۇلارغا نىسبەتەن بىر دەم ئېلىش پۇرسىتى ھەم ئۆزىنى بىر ئىسلاھ قىلىۋېلىش، يەنە مۇنداق كومپيۇتېرنى فورماتلىغاندەك فورماتلىۋېلىش بىر پۇرسىتى يارىتىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەزادىن باشقا پۈتۈن ئىچكى ئەزالاردا ھەممىدە بىر ئاز بېسىم تۆۋەنلەپ، ھەممىسىنىڭكى مۇشۇ ئىقتىدارى يۇقىرىلايدۇ، كۈچىيىدۇ. ئاندا نېمە، روزا تۇتۇش بىلەن ئاجىزلاپ قالىدىغان ئاندا ئىش بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ روزا تۇتۇش ئارقىلىق، مەسىلەن، مۇشۇ تۈركىيەدىمۇ نۇرغۇن دوختۇرلار گەنەلەكسەل تىپ نامىدىن، يەنە ئەنئەنىۋى تېبابەت نامىدىن ئاچ قويۇپ داۋالاش خېلى جىق يەردە ئومۇملىشىۋاتقان تۈركىيەدە. ۋەتەندىمۇ باشلانغان، بىز مۇشۇ يەرگە چىقىش مەزگىلىدە. بۇ ئاچ قويۇش ئادەتتە داۋالاشنىڭ بىر تۈرى. ئۇ ئاندا بىر ئادەم بىر ئۆمۈر بىر نەرسىنى يېۋېلىۋەرسە، ئۇ بەدەندە ئىچكى ئەزالىمۇ بىز كېچىسى دەم ئېلىپ، كۈندۈزى 4 سائەت ئىشلەپ، چۈشتە دەم ئېلىپ، ئاندىن كېيىن چۈشتىن كېيىن يەنە ئىشقا چۈشكەندەك، ئۇلارنىڭمۇ بىر دەم ئېلىش پۇرسىتى، تەتىل قىلىش پۇرسىتى بولۇشى كېرەك، ئىچكى ئورگانلارنىڭمۇ. ئاندا يىللارچە ئۇنى بىكار قويماي ئىشلىتىشكە، ئۇ ئاسان كاردىن چىقىپ كېتىدۇ، ھەم چارچايدۇ، ئاجىزلايدۇ، ئۇنىڭدىن كېيىن كېسەلگە قارشى تۇرۇش كۈچى تۆۋەنلەپ قالىدۇ ئۇنىڭكى. شۇڭا روزا تۇتۇش ئىچكى ئورگانلارنى قۇۋۋەتلەيدىغان، ئىنسان بەدىنىنى بىر قېتىم فورماتلاپ، كۈچلەندۈرىدىغان، قۇۋۋەتنى يىغىۋالىدىغان، ئىقتىساد قىلىۋالىدىغان، يەنى ھېلىقى ئامبارغا سېلىۋالىدىغان بىر ۋاقتى بولۇپ ھېسابلىنىدۇ، ئىنسان ئۈچۈن ئېيتقاندا. ئەمدى روزىنىڭكى ماۋۇ، بىز ئەمدى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان مۇسۇلمانلار بۇنى قۇرئانى كەرىمدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە، ھەر يىلى رامىزاندا ئۆلىمالار تەرىپىدىن ئاڭلىنىپ تۇرۇۋاتىدۇ. مەسىلەن، بۇ قۇرئانى كەرىمدە سىلىنى بۇرۇنقى ئۈممەتلەرگە روزىنى پەرز قىلغاندەك، سىلىگىمۇ روزا تۇتۇشنى پەرز قىلدۇق. گۇناھدىن ساقلىنىشىڭلار ئۈچۈن پەرز قىلدۇق دېگەن مۇشۇنداق ئايەتلەر. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەممە نەرسىنىڭ زاكىتى بولىدۇ. پۇلنىڭ زاكىتى، رامىزان نېمىدە، يىلدا بىر قېتىم ئايرىلغان زاكات، ئىنساننىڭكى بەدىنىنىڭ زاكىتى مۇشۇ رامىزاندا روزا تۇتۇش دەپ ھەدىس كۆرگەندەك قىلدىم مەن. دېمەك، مەيلى دىنىي جەھەتتە بولسۇن، مەيلى ما مېدىتسىنانىڭ ھازىرقى تەرەققىياتىدىكى لابوراتورلۇق تەكشۈرۈش، تەجرىبىدىن چىقىش تەرەپلىرىگە قاراپ باقساقمۇ، مەسىلەن، مۇشۇ 14 سائەت، 15 سائەت بىر نەرسە يېمەي، پەرز تۇتقاندەك روزا تۇتۇش ئىنسان بەدىنىدە يۇقىرىدا مەن دېگەندەك ئاشۇنداق ئەزالارنى كۈچەيتىشتىن باشقا، مەسىلەن، قاندا ماي يۇقىرىلاش ھازىر ئەڭ كۆپ كۆرۈلۈۋاتقان، بۇلارمۇ ۋەتەندىمۇ شۇنداق ئىدى، ھازىر مىشەگە چىقساقمۇ شۇنداق. جىق ئادەملەردە شۇ قاندىكى ماي يۇقىرىلاپ قېلىش، جىگەرنى ماي قاپلاش. ئۇ جىگەرنى ماي قاپلاش بىلەن قاندىكى ماي يۇقىرىلاش بىلەن بىللە قان بېسىم، يۇقىرى قان بېسىم. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەنە تەرەققىي قىلسا سەمرىپ كېتىش كېسىلى، ئۇنىڭدىن كېيىن يۈرەك كېسىلى، مۇشۇ يۈرەك تىقىلمىسى، يۈرەك سانجىغى، ئانىڭدىن كېيىن جىگەر ياللۇغى، جىگەر قېتىش دېگەندەك مۇشۇ ئوزۇقلۇق بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولغان مۇشۇ تۈردىكى كېسەللەر ھەم كۆپ بولاۋاتىدۇ. پۈتۈن دۇنيا خاراكتېرلىك. ھەم ئۆلەم يېتىم مۇشۇنىڭدا. 80% ئۆلەم مۇشۇ قان بىلەن، قان تومۇر كېسەللىكى بىلەن، قان بىلەن، قاننىڭ قويۇقلۇقى بىلەن، يۈرەك بىلەن، جىگەر بىلەن مۇناسىۋەتلىك چىقىپ قالغۇلۇقچۇ ھازىر. مۇشۇ شېكەر كېسىلى دېگەنلىمۇ ئاشۇ، يەنە ئاشۇ ئاشقازان ئاستى بېزىنىڭكى ئىنسۇلىن ئىشلەپ چىقىرىشتا يەتمىگەنلىك ھەم سەمرىپ كەتكەنلىكتىن، قاندىكى ماي ئېشىپ كەتكەنلىكتىن، قاندىكى قەنت يۇقىرىلاپ قالغان. مۇشۇنىڭ ھەممىسى نېمە دېسە، مەن يۇقىرىدا دېگەننىڭ ئاشۇ قان، ماي، قەنت، كولېستېرول، ترىگلىسېرىن دېگەنلەر ھەممىسى ماينىڭ تەركىبىي قىسمى ئاشۇ. دېمەك، بۇ يەردە ماي ئارتۇق، قان قويۇق، جىگەرنى ماي قاپلىدى دېگەننىڭ بىرى ئاشۇ يېمەك-ئىچمەكتىن چىققان كېسەللىكلەر بۇ. ئەمدى بۇنى يوقىتىشنىڭكى ياكى بۇنىڭ ئالدىنى ئېلىشنىڭكى، بۇنىڭدا خەتەرلىك ئەھۋالدىن قۇتۇلۇشتىن بىردىنبىر چارە مۇشۇ ئاچ قېلىش. ئاچ قېلىش پۇرسىتى بولۇش ئىنسان بەدىنىدە. ئەمدى ئاۋۇ يۇقىرىقى ساغلاملىق پروگراممىلىرىدىمۇ كۆپ دېدۇق، مەسىلەن، ئاشقازان كېسەللىكىنى سۆزلىگەن بولدۇق يۇقىرىدا. جىگەر كېسەللىكىنىڭ ئالدىنى ئېلىش توغرىسىدا سۆزلىگەن بولدۇق. ئاشۇندىمۇ بىز بۇ مەسىلىنى بىر قېتىم دېگەن بولدۇق. ئەمدى ھازىر ئىنسان بەدىنىدە مۇشۇ بىر كۈندە كېتىدىغان نەرسە، مەسىلەن، بەك جىق بىر نەرسە كەتمەيدىچۇ ئىنسان 24 سائەتلىك ھاياتىدا كېتىدىغان ئوزۇقلۇقلار ناھايىتى چەكلىك نەرسە. مەسىلەن، ئاقسىلدىن 50 گرام ئاقسىل بولسا بىر ئادەمنىڭكى 24 سائەتلىك ھاياتىغا يېتىدۇ. 50 گرامدىن 70 گرامغىچە. ئانىڭدىن كېيىن مايدىن شۇ 50 گرام ئەتراپىدا ماي كېتىدۇ. 600 گرام ئەتراپىدا قەنت كېتىدۇ، قەنت. يەنى بۇنى پۈتۈن دۇنيا خەلقى تەجرىبىخانىدىن چىقارغان، ئەمەلىيەتتە تەكشۈرۈپ ئېنىقلىغان بىر سانلىق مەلۇمات. پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى بىرلىككە كەپ بولغان نەرسە. دېمەك، بۇنىڭ ھەممىسى بىزنىڭ مۇشۇ ئادەتتە نورمال ھالەتتە يېگەن تاماقلىرىمىزدىن بەدەن تەمىنلەنەلەيدۇ. ئەمدى رامىزاندا روزا تۇتتۇق دەپ، يەنە 14 سائەت، 15 سائەت ئەتراپىدا بىر نەرسە يېمىدىك دېگەن بىلەن، ئاشۇ ئىككى قېتىملىق زوھۇر بىلەن ئىپتارنىڭ ئارىلىقىدىكى ئىككى تاماقنى بىرلەشتۈرۈپ قويساق، نورمال كۈندە يېگەن تاماقتىن جىق ئەمەلىيەتتە. ھەم كۈچلۈك، ھەم كۆپ. ئاندا بولغاندىن كېيىن بىز بۇ يۇقىرىدا سىلى دېگەن، ئاندا ئۇنى بانا قىلىپ، بىر ئادەم روزا تۇتمايدىغان، ئۇنى ئاندا كىچىككىنە بانا تاپسا، مەن چىدىيالمايدىكەنمەن دەپ، بۆلەك ئادەم بىلەن مېنىڭ ئوخشىمايدۇ مىجەزىم ياكى مەن باشقا ئادەمگە ئوخشىمايدىغان بىر ئىنسان دېگەندەك مۇنداق پوزىتسىيەدە بولۇۋېلىش توغرا ئەمەس دەپ قارايمەن مەن. چۈنكى ئىنسان ھەممىسى ئوخشاش، ھەممەيلەننىڭكى ھېلىقى مىجەزى ئوخشىمايدۇ، خاراكتېرى ئوخشىمايدۇ، ئاندىن كېيىن چىدامچانلىقى ئوخشىمايدۇ. ئەمدى بۇ نېمىگە ئوخشىمايدۇ، نېمىشقا دېسە، شۇ ئادەم ئۆزىنى ئاشۇنداق چىدامچانلىققا، چېنىقىشقا ئۆزىنى يېتىلدۈرەلمىگەنلىك، ئۇ ئۆزىدىكى ھېلىقى كەمتۈكلۈك بۇ. ئۇ ئاندا بىر ئالاھىدە بىر پەخىرلىنىدىغان، پەخىرلىنىپ سۆزلەيدىغان بىر نەرسە ئەمەس ئۇ. چۈنكى ئىنساننىڭ بىر پالان ئىشنى مەن قىلالمىدىم، قىلالمايدىكەنمەن، مەن ئۇنىڭغا چىدىيالمايتتىمەنكەن، مەن بولالمايتتىمەنكەن دېگەن گېپى، ئۇ ئاق بايراق چىقارغانلىقى بولۇپتۇ. ئەمدى باشقا ئادەمنىڭكى بىلەن ئۇنىڭ ئوخشىمايدىغان يېرى نەدە بولۇپتۇ دېسە، بۇ چېنىقتۇرمىغان ئۆزىنى. ئۇنى شۇڭا بىز ھازىرقى تېبابەت تىلىدا ياكى ئىجتىمائىي، ئىلمىي سورۇنلاردا ئۇنى نېمە دەپ ئاتايمىز دېسە، ئۇنىڭ ئېتى بار ئۇيغۇرچىدا، يەنى بەدەن ساپاسى. تامام بەدەن ساپاسى تۆۋەن. بەدەن ساپاسى يېتىلمىگەن. بەدەن ساپاسى نازۇك. بەدەندىكى ئاناتومىيەلىك تۈزۈلۈشى بىلەن فىزىيولوگىيە خىزمىتىگە قارىتىلغان گەپ. ئەگەر ئۇ ئادەمنىڭ چىدىيالمايدىغان ئىشى روھىي جەھەتتىكى ئىش بولسا، ئۇنى بىز پسىخىكا ساپاسى، تامام، ئۇنىڭ ئىسمى پسىخىكا ساپاسى يېتىلمىگەن، پسىخىكا ساپاسى تۆۋەن، پسىخىكا ساپا جايىدا ئەمەس. مۇنداق ئېتى بار ئۇنىڭكى. ئەمدى بۇنى يېتىلدۈرۈشنىڭكى بىردىنبىر ئۇسۇلى ئۇنىڭ پۇرسىتىنى چىڭ تۇتۇش لازىم. بۇ رامىزان روزىسى دېگەن ئىنسانغا چىدامچانلىقنى ئاشۇرىدىغان بىر پۇرسەت بۇ. ئۇ كەم تېپىلىدىغان پۇرسەت. چۈنكى بۇنىڭغا مۇسۇلمانلار بولسا ھەم ھازىر ئەجىر ئالالايدىغان، نەق پايدىغا ئېرىشەلەيدىغان، ھەم ئاخىرەتتە ئۇنىڭ ئەجرىگە ئېرىشەلەيدىغان قوش پايدىلىق تىجارەت بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، بىرى بۇنىڭغا چىدامچانلىقنى ئاشۇرۇش لازىم. شۇڭا رامىزاننىڭ مەقسىتى نېمە دەپ، سىلەر تۈنۈگۈن بۇ پروگراممىنى ئېلان قىلغاندىن كېيىن مەن رامىزاننىڭ تۇتۇشنىڭ، روزا تۇتۇشنىڭ مەقسىتى نېمە دەپ ئۆزۈمگە سوئال قويدۇم. ئۇنىڭغا ۋاقتىدا جاۋابىنى تاپالمىدىم. كېيىن ئاستا تاپتىم. بۇنىڭ جاۋابى مەن ھازىر دېگەندەك چىدامچانلىقنى ئاشۇرۇش. يەنە نېمە؟ ياخشىلىقلارنى داۋاملاشتۇرۇش، ناچار ئادەتلەردىن قۇتۇلۇشنىڭ بىر پۇرسىتى رامىزان دەپ مەن ئۇنىڭغا جاۋابنى، مۇشۇنداق جاۋاب تاپتىم. مەقسىتى نېمە دېگەنگە، ياخشىلىقنى داۋاملاشتۇرۇش، ياخشىلىق يېتىلدۈرۈش، ناچار ئىشلارنى، بولمىغۇر قىلىقلارنى تاشلىۋېتىش پۇرسىتىنى چىڭ تۇتۇش لازىم. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇ پۇرسەتتە، مۇشۇ رامىزاننىڭ مۇناسىۋىتى بىلەن بىز ئۆزىمىزنى چىدامچانلىقىنى ئاشۇرۇشىمىز، چېنىقتۇرۇشىمىز لازىم. چۈنكى بىز ھەم ماددىي جەھەتتىن بەدىنىمىزنى چېنىقتۇرساق بولىدۇ، ھەم ئاباي دېگەندەك ساپانى يېتىلدۈرۈش لازىم، پسىخىكا ساپا. يەنى بەدەن ساپاسى بىلەن پسىخىكا ساپانى يېتىلدۈرىدىغان بىر پۇرسەت. بۇنى يېتىلدۈرەلمىگەن ئادەم زىيان تارتقان ئادەم بولىدۇ ئەمدى. چۈنكى ئوخشاش ئىنسان بىرسى چىدىيالىغان نەرسىگە بىرسى چىدىيالمىسا، بىرسى يېگەن نەرسىنى بىرسى يېيەلمىسە، بىرسى يېتىپ ئۇخلىغان يەردە ئۇخلىيالمىسا، يەنە بىرسى چىدىغان گەپكە يەنە بىرسى چىدىيالمىسا، بىزنىڭ دىياگنوزىمىز شۇكى، پسىخىكا ساپاسى تۆۋەن، پسىخىكا ساپادا مەسىلە بار، بەدەن ساپاسى ئاجىزلىق بار ياكى بەدەن ساپاسى يېتىلمىگەن، نازۇك مىجەز ئادەملەر دەپ مۇنداق دەيمىز ئەمدى ئۇنى. باشقا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز كىچىكىمىز شۇ ئېسىمىزنى تاپقاندىن بېرى شۇ چوڭلىرىمىز شۇ يېرىم كۈن بولسۇن تۇتقۇزۇپ، يېشىمىز توشقان ۋاقىتتىن باشلاپ پۈتۈن كۈن تۇتۇپ كېلىپ، بىز كۆنۈپ كەتتۇق ئەمدى ۋەتەندىن تارتىپ. روزا رامىزان كەلسە روزا تۇتىمىز، ئىمانىمىزنى كۈچلەندۈرىمىز، ئىبادىتىمىزنى ياخشى قىلىمىز دەپلا نىيىتىمىز بار. ئەمما چەت ئەل چىققان ياقى، ما ئەتراپتىكى شۇ ئاباي دەپ ئۆتكەندەك، باشقا مىللەتنىڭكى بۇنداقلىقى ساختىپەزلىك قىلىشى ئادەمنىڭ ھەقىقەتەن ئاچچىقىنى كەلتۈرۈپ قويىدىكەن. ئۆزىنىڭ ساغلاملىقىغا ئارتۇق كۆپلەم قىلىدىغان ئىشى. يەنە مۇشۇ، يەنە ۋەتەندىمۇ كۆرۈكلۈك، بالا ئېمىتىدىغان ئايال كىشىلەر بار. ئاندىن ھامىلىدار ئايال كىشىلەر بار. بەزەنلەر تۇتمايدىكەن، دوختۇرنىڭ نېمىسى بىلەن قىلىشى مۇمكىن. ئەمدى ھامىلىدار ئايال كىشىلەر، مەسىلەن، روزا تۇتۇپ ماڭسا، تولۇق تۇتۇپ ماڭسا، 30 كۈن تولۇق تۇتتى دەيلى. تۇتسا بالىغا تەسىرى يېتەمدۇ ياكى يەتمەمدۇ؟ ۋە بالا ئېمىتىۋاتقانلار ئانىلار بولۇپ قالسا، سۈتكە تەسىرى يېتەمدۇ؟ مۇشۇ توغرىسىدا ئازراق سۆزلەپ بېرەمسىز؟ رەھمەت. ئۇنىڭغا مېنىڭكى ئەمدى قارىشىم، بۇ خاس بالا ئېمىتىدىغان ئاياللار، ھامىلىدار ئاياللار، ئۇنىڭدىن كېيىن قېرى ياشىنىپ قالغانلار، ياشتا چوڭلار، ئۇنىڭدىن كېيىن بەدىنى ئاجىزلار، كېسەلگە گىرىپتار بولغانلار، ھەممىسى ئەمدى ئاشۇ ئۆزرىسى بار ھېسابلىنىدۇ. ئەمدى ئۇنى ھەممىنى بىر تەرەپكە ھەيدىۋېتىشكە بولمايدۇ. مەسىلەن، بۇ بىز ئەمدى كېسەللىكلىرىنىمۇ ئادەتتە ئۇيغۇر تېبابىتىنىڭ ئۆزىنىڭ كېسەل بۆلۈش تۈرىگە قاراپ باقساقمۇ، كېسەللىكلەرنى مىزاج بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەللىكلەر دەپ بىر بۆلىمىز. ئالدى بىلەن بۇنى چوڭ ئىككى تۈرگە بۆلۈۋاتىمىز ئەمدى. بىرسى يەككە يالغۇز ھالەتتىكى كېسەل، يەنە بىرسى مۇرەككەپ ھالەتتىكى كېسەل دەپ. يەككە كېسەل دېگىنى بىرلا كېسەلنى كۆرسىتىدۇ. مۇرەككەپ كېسەل دېگىنى بىردىن ئارتۇق كېسەلنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ كېسەلنى ئىككىگە بۆلەپ بولاپ، ئېنىڭدىن كېيىن يەككە كېسەل دېگىنىمىزنى مىزاج بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەل دەيمىز. ئۇنىڭدا ھېلىقى بەدەن تەكشۈرسەك، ھازىرقى تەكشۈرۈش سايمانلىرىدا كېسەللىك چىقمايدۇ. مەسىلەن، قاندا نورمال، ئەينى رېنتگېنگە سالسا، ئاناتومىيەلىك تۈزۈلۈشى، بەدەننىڭ فىزىيولوگىك خىزمىتىدە ھېچقانداق مەسىلە يوق بىر ھالەتتىكى مىزاجى بۇزۇلغان. بۇنى ئەمدى بەزى ئادەمنىڭ ئۇيقۇسى قېچىپ قالغان، تاماق يېگۈسى كەلمەيدىغان، بېشى ئاغرىيدىغان، ئەمما سەۋەبى ئېنىق ئەمەس. مۇشۇنداقنى مىزاج بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەل دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى بىر تۈرى، شەكىل بۇزۇلۇش خاراكتېرلىك كېسەل دەيمىز. شەكىل بۇزۇلغان قانداق كېسەل دېسە، بۇ ياللۇغلىنىپ قالغان، يەنى كۆرگىلى بولىدۇ ئۇنىچۇ. ياللۇغلىنىپ قالغان، شىشىپ قالغان، ياكى ئۆسمە بولاپ قالغان بىر يەردە، يا سۆڭەك سۇنۇپ كەتكەن يا چىقىپ كەتكەن دېگەننىڭ ھەممىسىنى شەكلى بۇزۇپ كەتكەن كېسەل دەيمىز. ئۇنى شەكىلدە بۇزۇقلۇق بولغاندىن كېيىن ئۇنى كۆرگىلى بولىدۇ. ئۈچىنچىسى، پۈتۈنلۈك بۇزۇلۇپ كەتكەن كېسەل دەيدۇ ئۇيغۇر تېبابىتى. پۈتۈنلۈك بۇزۇلۇپ كەتكەن دېگەن نېمە دېسە، ئاشۇ ئابايقى شەكلى بۇزۇلۇپ كەتكەندىن بىر يەردىن تېشىلىپ، يا قان چىقىۋاتقان، ياكى يېتىلىپ كەتكەن، يېتىلغان يەردىن بىر نېمە چىقىۋاتقان، ياكى بولمىسا سۇنۇپ كەتكەن، بىلەك شەكلى ئۆزگىرىپ، سۇنۇق ھالەتتە بولاپ قالغان دېگەن مۇشۇنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە ماۋۇ مىزاج بۇزۇلۇپ كەتكەن كېسەل بىلەن شەكىل بۇزۇلۇپ كەتكەن كېسەلنىڭ بىر قىسمى ئۇنىڭغا تەسىرى يەتمەيدۇ ھېچقانداق. ئۇ روزا تۇتسا تېخى پايدىلىق چىقىشى مۇمكىن. ئەمدى يەنە بىرسى، مۇشۇ كېسەللەرنىڭ يەنە خاراكتېرىگە قاراپ، ماھىيىتىگە قاراپ يەنە ئايرىمىز ئەمدى بۇنى. مەسىلەن، بۇ ئاچ قالسا بولىدىغان كېسەل، ئۇنى داۋالاشقا ھەتتا روزا تۇتۇشنى، ئۇنىڭغا بولىدۇ بولمايدۇ ئەمەس، چوقۇم روزا تۇتۇش ئارقىلىق ساقىيىشىڭىز كېرەك دەپ ئۇنىڭغا بىز ئاشۇ پەرھىز بۇيرۇيمىز. ئەمدى ئۇنىڭغا رامىزان ئاجايىپ پايدا قىلغان، ھېلىقى داۋالاش ھېسابىدا ماڭاتتى ئەمدى. مەسىلەن، قان بېسىمى يۇقىرى ئادەم. قان بېسىمى يۇقىرىلىقنىڭ سەۋەبى قان تومۇر ھېلىقى بوتكىسامان قېتىشى، قان تومۇرنىڭ ئېلاستىكىلىقى تۈگەپ كېتىشى، شۇ سەۋەبتىن يۇقىرى قان بېسىمى بولاپ قالغان. ياكى بولمايدۇ، يۈرەك سىقىپ بولالماي قويۇققاننى، يۈرەك بوغۇناپ قالغان، ئېنىڭدىن كېيىن شېكەر يۇقىرىلاپ كەتكەن، شېكەر ھەددىدىن ئارتۇق يۇقىرى. مۇشۇ كېسەللىكلەرگە، ئانىڭدىن كېيىن ئۈچەيدە مۇشۇ شۈمۈرۈش كۈچى ئاجىزلاپ قالغان، ئاندىن كېيىن سېمىرىپ كەتكەن، مەسىلەن، ھەددىدىن ئارتۇق سېمىز. مۇشۇ ئادەمنى بىز داۋالاش ئۈچۈن قوللىنىدىغان ئۇسۇل بۇ. ئاندا ئادەتتىكىدەك ساغلاملىق ئۈچۈن ئەمەس، داۋالاش ئۈچۈن. ئۇنىڭغا پەرھىز بولۇپ قالغان ئەمدى. رامىزاندىن باشقا چاغدىمۇ ئۇنىڭ ئاشۇ روزا تۇتۇشى ياكى روزا تۇتقاندەك ئاچ قېلىشى پايدىلىق بولغان بىر داۋالاش ئۇسۇلى بولۇپتۇ. شۇڭا ھازىرقى ما تۈركىيەدىكى ئەنئەنىۋى تېبابەت دوختۇرلىرى مۇشۇ ئۇسۇلنى قوللىنىپ، جىق ئادەمنى 3 كۈنلۈك، 5 كۈنلۈك، 72 سائەتلىك دەپ روزا تۇتۇشقا بۇيرۇيدىكەن. مەن ئۇنىڭ ئۇسۇلىنى ئىگىلەپ باقتىم. ئۇنىڭ تېخى ئاندا بىزنىڭكىدەك 14 سائەت بىر نەرسە يېمەي قېلىش ئەمەس، 24 سائەتلىك يېمەي قېلىش، 3 كۈن روزا تۇتۇش دېگىنى 3 كۈندە بىر قېتىم تاماق يېيىش، ئارىدىكى ھېلىقى نېمە قىلغاندا، ماۋۇ ئىپتار قىلغان ۋاقتىدا سۇلام ئىچىش. ئۇنىڭدىن باشقا نەرسە يوق ئۇنىڭدا. 3 كۈنگىچە تاماق يېمەيدۇ، سۇلام ئىچىدۇ. ئەگەر بەك ھالسىزلىنىپ قالسا، بىر تال مېۋە ياكى سەينىڭ سۈيىنى ئىچىپ قويۇش، سەينى يەپ قويۇش. ئەمما ئاشلىق تائىپىسى بىر نەرسە يېمەي 3 كۈن ئۆتكۈزۈش. ھەتتا 72 سائەتلىك دېگىنىمۇ ئاينداكەن ئەمدى. ئاشۇنداقتىن 3 ئاي، ئاندا 1 ئاي ئەمەس، 3 ئايغىچە ئاشۇنداق قىلىپ يوغان سېمىز ئادەمنى ئورۇق قىلىپ قويغان ئاندا داۋالاش ئۇسۇلى باركەن ماۋۇنىڭ. ئەمدى بىز ئۇنى ما ئىككىنچى تۈردىكى ئادەمگە كەلسەك، ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەمدى. مەسىلەن، داۋالاش ئەمەس، ئالدىنى ئېلىش ئۈچۈنمۇ يەنە روزا بۇيرۇشقا كېرەك. مەسىلەن، قانداق ئادەم دېسەك، قاندا ماي ئېشىپ كەتكەن، ماي ئېشىپ كەتكەن ياكى سېمىرىپ كەتكەن دېگەن ئادەملەر ئەسلىدە بىز يېيەڭ دېگەن، ئىباي دېگەن، 50 گرام ماي، 70 گرام ئاقسىل، 600 گرام قەنت كېتىدۇ بۇ ئادەمنىڭ 24 سائىتىگە. مۇشۇنىڭدىن ئارتۇق بولاپ قالغىنى بەدەندە ئۇ ئىشلىتىلمەي، ئۇنىڭكى ئىسكىلاتى ساقلىنىدۇ. ئەمدى ئۇ ئىنساننىڭ ئوزۇقلۇق ساقلاش ئىسكىلاتى تېرە بىلەن پوستنىڭ ئارىلىقىدىكى، ئاشۇ گۆش بىلەن تېرىنىڭ ئارىلىقىدىكى بوشلۇق. ئەمدى ئاشۇ يەردىكى ياغ قاتلىمىغا ئارتۇق كەلگەن نەرسىنى جىگەر ئاپىرىپلا مايغا ئايلاندۇرۇپ بېرىدۇ. ماينى ئەكەپ، ئاشۇ تېرە بىلەن مۇسكۇل ئارىلىقىدىكى بوشلۇققا ساقلايدۇ بەدەن. شۇڭا ئادەم سەمرىيدۇ. ئەسلى سېمىزلىك نېمىشقا سەمرىيدۇ دېسە، بۇ ئادەم ئاچ قالغاندا، ئاشۇ ماينى ئەچىقىپ يەنە جىگەر ئاباي دېگەن ئاقسىلغا، قەنتكە ئايلاندۇرۇش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ئاچ قالغان يېرىنى تولدۇرماقچى ئىدى. شۇنىڭ ئۈچۈن ساقلاپ قالغان ئۇنى. بۇ قېتىمقى يەر تەۋرەشتىمۇ، 72 سائەت بولغان، ھەتتا 3 كۈن، ھەپتە ئۆتكەندىمۇ بىر تىرىك ئادەمنى تېپىۋاتتۇققۇ ئەمدى ئەيەردىن. ئۇلار نېمىشقا ساقلىنىپ قالدى ئەيەردە دېسە، بىرسى يەردە بىر نەرسە يېگەن بولۇشى مۇمكىن. يەنە بىرسى بەدەندىكى ماي، ئاشۇ ئاچ قالغاندا ئىشلىتىمەن دەپ ئەپ قويغان مايغا ئىشلىتىش پۇرسىتى بەردى ئاشۇ چاغدا. توپىنىڭ ئاستىدا ياتقاندا ئىشلىتىش پۇرسىتى بەرگۈلۈك. ئۇ ماينى ئەچىقىپ بەدەن كەتمەكچى بولغان ئاقسىل قەنتكە ئايلاندۇرۇپ، بەدەن ئۇنىڭ كۈندىلىك 24 سائەتلىك ئېنېرگىيە سەرپىياتىغا ئىشلىتىپ، ئۇ ئادەم ساق قالدى. ئەمدى بىز ئاندا ھەپتە 10 كۈن ئەمەس، 14 سائەت ئاچ قېلىشقا، ئاچ قالساق، بەدەندىكى ئاشۇ ئېلىپ قويغان ماينى بىر ئىشلىتىش پۇرسىتى بەرمەكلىك بىزچۇ، ئىنسانلار ھازىر. مۇشۇ ھازىرقى كېسەل نېمىشقا بولغانلىقى دېسە، بۇ ئاشۇ ئۇنىڭغا ئىشلىتىش پۇرسىتى بېرىش ئۈچۈن ئاچ قېلىش كېرەك. ئاچ قالغاندا ئۇ بەدەندىن ئۇنى ئەچىقىپ، جىگەرگە ئەكېلىدۇ بەدەن. ئەگەر ئاچ قالمىسا، ئۇ جىگەرگە ئەكەلمەيدۇ ئۇنى. ئۇنى ھازىر ئەكېلى دەپ تۇرسا، يەنە يېڭىدىن تاماق كىرسە، ما تاماقنى ھەزىم قىلدى، ئانى توغاچ تۇتسۇن دەيدۇ-دە ئەمدى. ئۇ مېڭە ئاشۇنى كونترول قىلىۋاتىدۇ ئاشۇ يەردە. ئەمما شۇڭا رامىزاندا 24 سائەتلىك، نېمە، 14 سائەتلىك تاماقسىز قېلىش، ئاشۇ يەردىكى ماينى ئەچىقىپ ئىشلىتىشكە پۇرسەت بېرىشىمىز كېرەك. ئانداق بولغاندا سىز دېگەن ھامىلىدار ئاياللارنىمۇ، كېسەللەرنىمۇ بىز بەدەنگە ئاشۇ 24 سائەتلىك ھاياتىغا ئاشۇ بەدەندە زاپاس ساقلىنىپ قالغان، زاپاس مىقداردىكى ئېنېرگىيە بار بولسا، يەنى ماي يۇقىرى بولسا، ئاندا ئادەم جىگەر ماينى قاپلاپتۇ، قاندىكى كولېستېرول ئېشىپ كېتىپتۇ، ترىگلىسېرىد ئېشىپ كېتىپتۇ، LDL، HDL نورمال ئەمەس دېگەن مۇشۇ گەپلەر بىرى قاندىكى ماينىڭ گېپى ئاشۇ. ئەمدى ئۇ قاندا ماي نېمىشقا ئارتىدۇ دېسە، بەدەندە ئارتۇق، شۇڭا ئارتىپ كېتىدىكەن. ئەمدى ئۇنى قاندىكى ماينى يوقىتىش ئۈچۈن ئۇ ئادەم بىرەر ۋاق ئاچ قالسا بوپتۇ. ئەسلىدىمۇ. نورمال ۋاقتىدا ئاچ قالسا، شۇڭا مەن جىق يېنىمغا كەلگەن كېسەللىكلەرگە نورمال ۋاقىتتا قورسىقىم ئاچمايدىغان بولۇپ قالدى دەيدۇ. كاۋاپ يېسەم، پولو يېسەم، بېشىم ئېسىلىدىغان بولاپ قالدى دەيدۇ. شۇ ئادەمگە روزا تۇتۇڭ دېگۈلۈك مەن. نورمال ۋاقتىدا. ئان يەنە ئەگەر روزا تۇتۇڭ دېگىلى بولمايدىغان ئادەم بولسا، بىرەر ۋاق تاماقنى يېمەڭ سىز. ئەگەر قورسىقىڭىز ئاچمىسا يېمەڭ، ئاچقاندا يەڭ. ئۇسسىغاندىمۇ ئىچىڭ. ئاندا ئۇسسىمىسىڭىزمۇ سۇ ئىچمەڭ. باكام-باكاغا. ساغلام دەپ سۇنى ئىچىۋەرمەڭ ئاندا. سۇنى ئىچىۋەرسە ئۇ بۆرەككە بېسىم پەيدا بولىدۇ. ھېلىقى نېمە بولغان ھازىر بىزنىڭ ۋەتەندىمۇ يېڭى باشلانغان، ھەم يەردىمۇ مەن ئاڭلاشقا قارىغاندا، ئاڭلىغان گېپىم خاتا بولمىسا، ئاشۇ ئۆلتۈرمەكچى بولغان كالا، قويلىغا تۇز بېرىپ، ناھايىتى جىق سۇنى بېرىۋېتىپ بەدەنگە. ئاشۇ ئۇ ئادەم، ئۇ جانىۋار، يەنە ئۇ ھايۋان، ئاشۇ ئۆزىنىڭ بەدىنىگە سىغدۇرالمايدىغان سۇنى ئىچىپ، گۆشلەر يۇغىنىغاندىن كېيىن ئۆلتۈرۈپ، ئېنىڭدىن كېيىن ئۇنى سوليوغا يەرگە ئەپتۇرۇپ ساتسا، گۆش جىق چىقىدۇ ئەمدى. ئاشۇنىڭغا ئوخشاش بىزنىڭ ئادەم بەدىنىدىمۇ ھەددىدىن ئارتۇق بىر نەرسە بولاپ قالسا بولمايدۇ. سۇمۇ ئاينداق. ئۇ يېمەكلىكلا ئانداق ئەمەس. ئۇنىڭ ئارتۇق كەلگەندىن كېيىن بەدەن كەلمىگەن چاغدا ئىشلىتىمەن دەپ ئەپ قويسا، ئۇنى ئەكېلىپ ئۇ ئادەم ئۇنىڭغا پۇرسەت بەرمىسە ئىشلەتكىلى. ئۇ يىل بويى ئاچ قالمىغان ئادەم يا ئۇ. شۇڭا ھازىرقى شېكەر كېسىلى، قاندا ماي يۇقىرىلاش، يۇقىرى قان بېسىم دېگەن مۇشۇلار ھەممىسى بايلار كېسىلى دەپ قويدى ئەمدى. يەنى پاراغەت كېسەللىكى. يەنى پاراغەت كېسەللىكى ھېلىقى ھۇرۇنلۇق ياكى ھېلىقى ئالىي، ھەر دائىم يەۋاتقان نەرسە ئالىي سوتلۇق نەرسىلەر. ئاندا بىر ئادەتتىكى نەرسە ئەمەس. مۇشۇنداق. ئەنە شۇڭا ھامىلىدار بولسىمۇ، ئەگەر بەدەندە زاپاس ئېنېرگىيە بولسا، روزا تۇتۇش كېرەك. چۈنكى ئۇنىڭ ھېچ يەرگە كەتمەيدۇ. بالىغا شۇ بەدەندە زاپاس ساقلىنىپ قالغان ماينى بەدەن ئەكېلىپ جىگەر ئۇنى نېمە كەم بولسا شۇنىڭغا ئايلاندۇرۇپ ئىشلەپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇ كەملىك بولمايدۇ. ھەر قانچە كەملىك بولسىمۇ يەنە كەچتە تاماق يېگەندىن كېيىن ئىپتاردا ئۇنى تولۇقلاپ كەتكىلى بولىدۇ. كېسەللىمۇ شۇنداق ئەمدى. كېسەللىمۇ ئاشۇ روزا تۇتقان سەۋەبتىن ئېغىرلاپ كېتىدىغان كېسەللەر بار ئەمدى. مەسىلەن، شېكەر كېسىلىنىڭكى بىر تۈرى بار. بىر كۈندە ئۈچ قېتىم، بەش قېتىم ئىنسۇلىننى سالمىسا، ئۇ ئادەم كىسلاتادىن زەھەرلىنىپ ئۆلۈپ كېتىدىغان ما تۈرى. ياكى بولمىسا قان ئازلىقتىن، ئەگەر ئوزۇقلۇق ۋاقتىدا كەلمىسە، مېڭىگە، يۈرەككە قان يېتىشمەي، ھوشسىزلىنىدىغان. بۇلارغا ئەمدى ئىسلام دىنىمىزمۇ نېمە بەرگىلىك، يەنى ئۇنىڭغا قولايلىق يارىتىپ بەرگىلىك. كېيىن تۇتساڭلار بولىدۇ، ھازىر تۇتماي. ئەينەن تۇتالمىساڭلار، ۋاقتىدا ئۇنىڭغا نېمە بەرسەڭلار، پىدىيە. پىدىيە بەرسەڭلار بولىدۇ. چۈنكى ئۇنىڭ ئىسلامدا تەسلىكى يوق. ئەمما بىز بۇ يەردە تېببىي نۇقتىدىن ئىنساننىڭ بەدىنىدە ئاشۇنداق زاپاس ئېنېرگىيە بار تۇرۇپ، ئۇنى ئىشلىتىشكە پۇرسەت بەرمەي، روزا تۇتماسلىق، مەنچە ئۇ ئادەم ئۆزىنى ئۆزى ساغلاملىققا كۆڭۈل بۆلمەسلىك بولۇپ ھېسابلىنىدۇ. تېبابەت تىلى بىلەن ئېيتساق ئەمدى. ئۆزىگە كۈيەنمىگەن ئادەم بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ پۇرسەتنى تۇتۇش كېرەك دېمەكچى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ۋەتەندىكى ۋاقتىمىزدا ئەتراپىمىزدا قوشنىلاردىن ياكى تۇغقانلاردىن ئاشۇ كۆرگەنلىرىم بار ئىدى. بالا تۇغۇلغاندىن كېيىنمۇ رامىزان كەپ قالسا، ھەم رامىزاننىڭكى ساۋابىدىن، ئىبادەتلىرىدىن، ئىبادەت قىلىش ئۈچۈن دوختۇر ئەمدى، ۋەتەندە دوختۇرلار ئەمدى، دوختۇر بىر سورىغىلىمايدۇ ئەمدى. تېبابەتتىن سورىمىسا ئەمدى، ئۇ چوڭ دوختۇرخانىدا بېرىپ تۇتايمۇ تۇتمايمۇ دەپ سورىغىلىمايدۇ ۋەتەندە. سىز بىللا. ھەم كۆپىنچىسى ئەمدى تېبابەت قوپاپ بەك ئايال كىشى ھەم ئاجىز بولاپ قالسا، سىز دېگەندەك شۇ تۇتما دېيىشى مۇمكىن. ماڭاپ قالسا كۆپىنچە ئايال كىشىلەر تۇتىدۇ ۋەتەندە. شۇڭلاشقا سۈتكە بولغان تەسىرى بارمۇ يوق دەپ شۇنىڭغا سورىغان يېرىمتى. ھەم شۇ، ھەم ئاباي دېيەپ ئۆتكەندەك مۇشۇ بەدەندىكى ياغنى خورىتىشتىمۇ جىق بىر نېمىسى، پايدىسى بار. ئەمما نىيەت ئەڭ مۇھىم، إنما الأعمال بالنيات دەپ ھەدىس بار يەنە. شۇنداق. ھەم نىيىتىمىز قانداق بولسا، ھەم نىيىتىمىز ئىبادەتمۇ ياكى مۇشۇنداق ھېلىقى ئورغىلاش ئۈچۈن تۇتتۇقمۇ بۇ رامىزاننى؟ نىيىتىمىزنى ساغلام قىلىشىمىز كېرەك ئاۋۋال. ئاخىرقى سوئالغا كەلدۇق ۋە بۇ بايا سىلەر دېگەن ئەمدى بۇ نىيىتىدە ئەمدى مۇشۇ پروگراممىدا مۇنداق بىرىنچىدىن ئۈچەينىڭ شۈمۈرۈش كۈچىنى ئاشۇرىدۇ دېدى، قاندىكى ماينى چۈشۈرىدۇ دېدى، يۈرەك كېسىلىنىڭ ئالدىنى ئالىدۇ، يۇقىرى قان بېسىمىنىڭ ئالدىنى ئالىدۇ، شېكەر كېسىلىنى داۋالىغىلى بولىدۇ دېدى دەپ، ئۇنداق دەپ تۇتسا بولمايدۇ-دە ئەمدى ئۇنى. ئۇ بىزنىڭ بىر پايدىلىنىش ماتېرىيالىمىز. رامىزاندىكى روزىنىڭ پايدىلىرى ئەمدى. شۇنداق ئۇنى نىيەتتە ئىخلاس بولۇش لازىم، ئاللا ئۈچۈن تۇتۇش لازىم. ئۇنىڭ ئەجرىنى ئاللا ئۈچۈن، ئاللادىن تەلەپ قىلىش لازىم ئەمدى. ئاندىن يەنە بىرسى، بۇ رامىزاننىڭ مۇشۇ پايدىلىرىدىن يەنە بىرسى، ئىنسان مۇشۇ ئاچلىققا چىدىسا، مەسىلەن، ئاچلىقتىن ئىبارەت بىر تەشنالىققا ئاشۇ ئادەم چىدىيالىسا، ئۇنىڭدىن باشقا نەپسىنىڭ ھەر قانداق ئارزۇلىرىنى ياكى نەپسىنىڭ ئارقىسىغا كىرمەيدىغان بىر چىدامچانلىقنى يېتىلدۈرەلەيدۇ. مەسىلەن، تاماكا چېكىۋاتقان ئادەم روزا تۇتۇش ئارقىلىق ئاشۇ 14 سائەت ئانى تاشلىيالىسا، ئۇنىڭدىن كېيىنمۇ تاشلىيالىسا، ئۆمرىنىڭ ئاخىرىغىچە تاشلاش ئىمكانىيىتى بولا، تاشلاش ئۈچۈن بىر پۇرسەت چىقىدىكەن ئەمدى. ھاراق ئىچىدىغان ئادەممۇ بەدەن، مەسىلەن، بەدەن كۆنۈكۈپ قېلىپ ئىسپىرتقا، ئۇنىڭغا خۇمار بولىدۇ ئەمدى، تاماكىغا ئوخشاش. خېروئىن، نەشە، ھەممىسى شۇ ئەمدى. بۇ بەدەندە ئاشۇنىڭكى قالدۇق قىسمى تۈرۈلۈپ قېلىپ، بەدەن ئاشۇ تەركىبتىكى نەرسىنى ئۆزى ئىشلىتىپ كۆنۈپ قالسا، ئۇنىڭدىن كېيىن بەدەننىڭ يەنە ئاشۇنى ئىشلىتىدىغان ۋاقتى كەلگەندە بىر خىل مىجىلداش، سىقىلىش ياكى قىچىشىش دېگەندەك بىر خىل بىئاراملىق بولىدۇ ئەمدى. ئاشۇنى ئادەتتە خۇمار قىلدى، خۇمار بولاپ قېپتۇ ما ئادەم دەپ ئاتايمىز. ئەمدى ئاشۇ رامىزاندا ئاشۇ ئادەم ئاشۇ 14-15 سائەت روزا تۇتۇش ئارقىلىق چىداپ كەتسە شۇنىڭغا، ئانىمۇ تاشلاش ئىمكانىيىتى بار ئۆمرىنىڭ ئاخىرىغىچە. ئەمدى شۇڭا بۇ چىدامچانلىقنى ئاشۇرىدىغان، ئۆزىنى كونترول قىلىشنى يېتىلدۈرىدىغان بىر پۇرسەت بۇ. بۇنىڭدا يېتىلدۈرۈۋالسا، خاس تاماقتىغىنا ئەمەس، تاماقنىغا چىدىيالىغان ئادەم ھەممىگە چىدايدۇ دېدۇققۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئاچلىققا چىداپ ئۆتكۈزەلىسە، بەرداشلىق بېرەلىسە، قالغان نەپسىنىڭ كەينىگە كېتىدىغان، مەسىلەن، شەھۋەتپەرەسلىك، خىماۋازلىق، ئوغرىلىق قىلىش، غەيۋەت قىلىش، ھېلىقىدەك ھەسەتخورلۇق قىلىش، خەقنىڭ ئارقىسىدا گەپ تاپىدىغان ئادەملەر، گەپ توشۇيدىغان ئادەم دېگەن مۇشۇنداق يامان ئىللەتنىڭ ھەممىنى كونترول قىلالايدۇ ئادەم. ئۇنىڭغا بىر ياخشى يېتىلدۈرەلەيدۇ ئۆزىنى. شۇڭا رامىزاننىڭ مەقسىتى ئىنساننىڭكى مۇشۇ ياخشىلىقلىرىنى داۋام قىلىدىغان، ئەسكىلىكلىرىنى تاشلىۋېتىدىغان بىر پۇرسەت بۇ. بۇنى چىڭ تۇتۇش كېرەك ئەمدى. توغرا، توغرا. ئەمما ئاللا رازىلىقى ئۈچۈن قىلىش لازىم. تامام. نېمە بىلەن، ھەم ساغلاملىق ئۈچۈن قىلىپ قويسا، ئەرشىدىن بىلەن مۇتەللىپ ھاجىم دېگەن دەپ ئەمەس. ساغلاملىقنى ئويلاپ قىلىپ قالسا، رامىزاندا تۇتۇپ قالسا، بۇ نىيەتكە باغلىق ئەمدى. ئىننەمەل ئەمالۇ بىننىيات. توغرا، توغرا. بولۇپمۇ ساغلاملىقتىكى ئەڭ مۇھىم نەرسە مۇشۇ سوھۇر بىلەن ئىفتار يېيىش، ئەينەن. سىلەر بىللە. مۇشۇ ئەتىگەنلىكى بولۇپ بىز ئۇيغۇرلار، ئۇيغۇرلار دېمەي ئەمدى بىر مىللەتنىڭ ئىسمىنى قىلىشمۇ ياخشى ئەمەس. ئەمدى كۆپىنچە مۇسۇلمانلار بىلىشى مۇمكىن، بەزەن مۇسۇلمانلار ئاشۇ ھېلىقى كۆپ يېسە، ئاشۇ كەچكىچە راھەت تۇرىمىز، قىينالمايمىز دەپ ئەتىگەنلىكى شۇ ھېلىقى توختايدىغان ۋاقىتقىچە ئېغىر يەپ، ئاشۇ ئېغىر سۇنى ئىچىپ، ئاشۇ قورساق چىڭقىغۇدەك ئىچىۋېلىپ، يەۋېلىپ، ئاندىن كېيىن بىر كۈن روزا تۇتقانلار باركەن. ۋە بەزەن دۆلەتلەردە كۆردۈم، بارغان دۆلەتلەردە. ئاشۇ بىز نورمالدا شۇ ساھۇرنى يەپ توختايدىغان ۋاقىتتىن بىر 3-4 سائەت ئىلگىرىلا توختاپ كېتىپ، يېيىشنى ئاشۇ شەۋىچىلا ئاشۇنداق قىلىدىكەن، بىر نەچچىسى ئەمەس. كۆپىنچىسى ئاشۇنداق قىلىدىكەن. ئاشۇ كېچە سائەت 12، 1لەردىلا تاماق توختىدىكەن. يەيدىغان نەرسە بەك ئاز. ئازراق يەپلا توختاپ قالىدىكەن. بىز ئاشۇ ئازانغا ئاز قالغان ۋاقتىدا، ئەڭ ئاخىرقى سۇنى ئىچىۋالاي، ئەڭ ئاخىرقى تاماقنى يەۋالاي، مانى يەۋالاي، ئانى يەۋالاي دەپ ھېلىقى ئاخىرىغا يېتىشتۈرىدىغان بىر نېمىمىز بار. ۋە ئىپتارغىمۇ شۇ. ساھۇرغىمۇ ئەمەس، ئىپتارغىمۇ شۇ. قورساق بەك ئاچقاندىن كېيىن ئاشۇ سۇ دېگەننى ئىچىپ، ئەڭ سوغۇق نەرسىنى ئىچىپ، ياغلىق دېگەن نەرسىنى يەپ، ئەتىگەن كەچكە ھېچنېمە يېمەي، ئاشقازىنىمىزنى يوغان ئىشلىرىمىز بار. مۇشۇ يېيىش ئىچىشتە نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك ۋە مۇشۇ قانداقراق نەرسە يېسەك؟ ۋە ۋەتەندە ئاڭلايمىز ھېلىقى، ئەتىگىنى مانى يېسەڭ كەچكىچە ئۇسسىمايسەن، ئەتىگىنى مانى ئىچسەڭ ئۇنداق بولمايسەن، مۇنداق بولمايسەن دەپ بىر خىل گەپلەر بار. شۇ گەپلەر راستمۇ مۇشۇ تېبابەتتە؟ سورىسىغا. ئەمدى ما مەسىلىگە كەلگەندە، مەسىلەن، بىز كىچىك ۋاقتىمىزدا ما زوھۇردا ئېغىر تاماق يەيمىز ئەمدى. كىچىك ۋاقتىدىن باشلاپ ئۇيغۇرنىڭ ئادىتىدە مۇشۇ رامىزاندا. مەسىلەن، پولو يېمەكچى بولساق، زوھۇردا يەيمىز. مانتا خوشان، گۆشگىردىنىمۇ زوھۇردا يەيمىز. ئەمما ئىپتاردا مۇنداق ئېغىر تاماق يېمەيمىز ئەمدى. ئادىتىمىز ئۇ. سۇيۇقئاش بىزنىڭ ئەمدى نېمىدە، رامىزاننىڭ ئەڭ ياخشى، ھەممىمىزگە ئومۇملاشقان بىر تاماق ئەمدى. ئۈگرە، سۇيۇقئاش دېگەندەك. ئەمدى مۇشۇ تاماق ئادىتىمىز بۇ ئۇزۇن مۇددەتلىك تارىختىن بۇيان ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆرپ-ئادىتىگە سىڭىپ كەتكەن بىزنىڭ بىر ھېلىقى داستىخان مەدەنىيىتىمىز بۇ. مۇشۇنى ھازىر مۇنداق پەن-تېخنىكا ئارقىلىق تەتقىق قىلىپ كۆرگىنىمىزدىمۇ، مۇشۇ ھېلىقى ئالتۇنغا بەرگۈسىز بىر ئەمەلىيەتكە ئۇيغۇن ئوزۇقلىنىش ئۇسۇلى دەپ قارايمەن مەن. چۈنكى 14 سائەت روزا تۇتقاندىن كېيىن، زوھۇردىن ئىپتارغا قەدەر بەدەندە بىرىنچىدىن مانا شۇ ئوزۇقلۇقلارغا بولغان تەلەپ ئاشىدۇ، ئاباي مەن دېگەندەك. ئەمدى ئۇ ئادەم 13، 12 سائەتتىن ئاشقان ۋاقتىدا، 10 سائەتتىن ئاشقان ۋاقتىدا بەلكىم بەدەندىكى زاپاس ساقلانغان ماينى ئەكېلىپ، جىگەر ئايلاندۇرۇپ، نېمىگە بېرىشى مۇمكىن، بەدەنگە. شۇڭا باشتا چۈشكىچە بولغان ئارىلىقتا قورساق بىر ئاچقاندەك ئاچلىق سېزىمى بولاپ، ئۇنىڭدىن كېيىن چۈشتىن كېيىن ياكى ئەسىردىن كېيىن بولاپ، ئىپتارغا ئاز قالغانسېرى تويۇپ قالغاندەك بىر ھالەت شەكىللىنىدۇ ئىنساندا. تويغاندەك، ئاندا ئاچ ئەمەس. بايىقى چۈشتىكىگە ئوخشاش ئەمەس بىر ھالەت شەكىللىنىدۇ. نېمە دېسە، بەدەندىكى شۇ ئاشقازان، ئۈچەي، جىگەر، ھەممىسى ئۆزىدە بار نەرسىلەرنى ھەممىنى ھەزىم قىلىپ، بەدەنگە يوللىۋېتىپ بولاپ، ئەمدى باكا قالدىم، كۈندە مۇنداق ۋاقىتتا بىر نەرسە كەتتى دەپ ئۆزىنى تەييار قىلىپ تۇرغاندا، بىز بىر نەرسە بەرمىگەندىكىن، شۇ روزا تۇتۇش مۇناسىۋىتى بىلەن. شۇنىڭ بىلەن ئۇلار ھەممىسى شۇ ھېلىقى قازاننى قىيىپ، قالدۇقىنى قويماي بىر قىيىۋاتىدۇ ئەمەسمۇ؟ قورساق ئاچ، ھېلىقى تويمىغان يا ئاز بولاپ قالغان تاماقتا ھەممە ئۆيدىكىلەر شۇنى پاكىزلەۋاتقاندەك، ھەتتا چايقاپ ئىچىۋەتكەندەك، ئاشۇ ئەزالار ھەممىسى پاكىزلىنىدۇ ئەمدى ۋاقتىدا. پاكىزلىنىپ، ئەمدى بىر نەرسە كەلسە، ئۇنى 100% شۆمۈرۈپ ئالالىغۇدەك. ئەگەر قاتتىقراق بىر نەرسە كەپ قالسىمۇ، ئۇنى بىر ھەزىم قىلىپ، ئېرىتىۋېتىدىغان بىر قۇۋۋەتنى ھاسىل قىلىپ تەييار قىلىپ تۇرىدۇ ئەيەردە. ئەمدى شۇ ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇ كەلمىگەندىن كېيىن، مېڭە جىگەرگە بۇيرۇق قىلىش ئارقىلىق ئەمدى ئاز زاپاس ساقلانغان ئىسكىلاتتىكى نەرسىنى ئەچىقىپ، پىششىقلاپ ئىشلەپ بەرگىن. بولمىسا مېڭە، يۈرەك، جىگەر، بۆرەك قاتارلىق مۇشۇنداق مۇھىم ئەزالار ئاجىزلاپ، ما ئادەمنىڭ ساغلاملىقىغا تەسىر يېتىدۇ. بۇنىڭ ساغلاملىقىغا تەسىر يەتسە، ھەممىسىنىڭكىگە يېتىدىغۇ. شۇڭا بەدەندە بىر تەڭشەش بار، فىزىيولوگىك تەڭشەش دەيمىز بۇنى. شۇنىڭ بىلەن بەدەندىكى ئاشۇنداق زاپاس ماينى ئەچىقىپ، بەدەنگە لازىم بولىدىغان نەرسىگە ئايلاندۇرۇپ، بىزنىڭ بەدىنىمىزنى ئوزۇقلاندۇرۇپ بولغانلىقى ئۈچۈن، ئەسىرگە يېقىن بولغان تۇرغاندا ئاچلىق سېزىمى ئاستا يوقاپ قالىدۇ ئەمدى. دېمەك، بۇ يەردە ئاشۇ چۈشنىڭ ئالدىدا پېشىم ئەتراپىدا، پېشىم بىلەن ئەسىرنىڭ ئارىلىقىدىكى قورساق ئاچلىق يوقايدۇ ئانىڭدا. ئەمما شۇ چاغدا بۇ ئادەم ئاشۇنىڭغا چىداپ، ئۆزۈمنىڭ چىدامچانلىقىنى ئاشۇرىمەن دېسە، ئاباي مەن دېگەندەك ئۆزىنى كونترول قىلالايدۇ، ئۆزىنى بۇ ئىشتىن بەرداشلىق بېرەلەيدىغان بىر چىداملىق ئادەمگە ئايلاندۇرالايدۇ، ئانىڭدىن كېيىن ئانىڭ ئالدىنى ئالالايدۇ ئەيەردە. ئەنە شۇڭا يېيىش، ئىچىش توغرا كەلگەندە بىزنىڭ كۆزىمىزگە بەك ئاچقاندىكىن نېمىدە، ئىپتاردا، ئەتىگەن يېگەن، يەنە ئاينىدا گۆش، پولو، كاۋاپ، ئاشۇنداق كۈچلۈك نەرسىلەر، نوچى، ئاشۇ ئۇيغۇرنىڭ تامىقىنىڭ ئىچىدىن ئەڭ نوچىسى كۆرۈنۈپ قېلىشى مۇمكىن. شۇنى بىر يېۋالسام مەيلى ئەمدى. مەيلى زورلام بىر چاتىقىم يوق، ھازىرقى نەق مەن ئىشنى بىر قىلاي دەپ ئۇنى قىلىپ قويغىنى خاتا مەنچە. چۈنكى ئۇ چاغدا بەدەننىڭكى ئاشۇ كىچىك، كىچىك تومۇرلىرىدىن تارتىپ، ئەشەگە جايلاشقان ھۈجەيرە توقۇلمىلار ھەممىسى سۇ بىلەن تۇز، مىنېرال ماددىلارنىڭ ئىچىدىن ئاشۇنداق ۋىتامىنلار، مىنېرال ماددىلار، يەنە تۆمۈر، مىس دېگەنگە ئوخشاش نۇرغۇن نەرسىلەرگە ئېھتىياجلىق. 60 خىلدىن ئارتۇق نەرسە بار ئىنسان بەدىنىدە. بۇ ئاقسىل ماينى ئانىڭ ئارقىلىق قوبۇل قىلىپ، بىر ئاز بېسىپ تۇرۇپ، بۇ يەردىكى ئاچلىق نېمە دېسە، سۇ بىلەن ۋىتامىنلار، مىنېرال ماددىلار، ھۈجەيرە توقۇلمىلاردا مېنىڭچە كەملىگەن ۋاقىت ئۇ. شۇڭا ئۇ ۋاقتىدا بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتىدىكى مۇشۇ سۇيۇقئاش، ئۈگرە ياكى سەيتاڭ، سەي شورپىسى، جىق سەي سالغان، مۇشۇنداق سۇيۇق سالاڭ تاماقلار. ئۇنىڭدىن باشقا بەك مۇزدەك نەرسە ئەمەس. بەزىلەر شۇ مۇزنى سېلىپ، قېتىق بىلەن دوغاپ قىلىپ، ئاش بىر كۆتەپ، ئىككى كۆتەپ تەييار قىلىپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى ئۇنىڭغا بىر ئاز ئۆزىمىزنى بىر مۇنداق ئويلاپ بېقىشىمىز كېرەك. بىز ئاشۇنداق قىلىۋاتقان، ئاشۇ داستىخاننى مول قىلىۋاتقان ۋاقتىدا كىم كىم ئاچ قېلىۋاتىدۇ دۇنيادا؟ بىزنىڭ ئۆزىمىزنىڭ تۇغقانلىرىدىن كىم بار؟ كامپىدا كىم بار؟ ئۆزىمىزنىڭ ئاچ قالغان يەرلىرىنى ئويلاپ، ياق، توختا، بۇنى ئانداق ئاچ قالغان بۆرىدەك ئەمەس، ئاستا ئاستا يېيىشنى ئۆزىگە ئۆگىتىش لازىم ئۇ. مەنچە ئاشۇنداق قىلغاندا چىدامچانلىقنى ئاشۇرغىلى بولىدۇ. مەن چىدامچانلىقنى ئاشۇرۇش دېگەن گەپنى مەن كېسەللەرگىمۇ بەك دەيمەن، بالا-ۋاقىلىرىمغىمۇ بەك تولا دەيمەن. بۇ ئادەم قانداق يېتىلدۈرسە چىدامچانلىقنى شۇنداق بولىدۇ. مەسىلەن، دېھقانلارنىڭكى مەن كۆرگەن بىر ماتېرىيالدا جىسمانىي ئەمگەك قىلغان ئادەمنىڭ بەدىنىدىن بىر خىل ھورمون ئاجرىلىپ چىقىپ، ئاغرىق پەسەيتىدىغان بىر رولى باركەن ئۇنىڭكى، يەنە بىر قوشۇمچە رولى. ئاغرىق پەسەيتىدىغان رولى. ئۇ ئادەمنىڭ بەدىنى ئاغرىپ قالغانلىقى ئەمەس، شۇنداقمۇ؟ ئاغرىق پەسەيتىش ھورمونى بەدەندە باشقا ئادەمنىڭكىدىن يۇقىرىراق ئۆتكەن. يۇقىرىراق بولغاندىن كېيىن بۇ ئادەمنى ئاندا بىر كىم مۇشۇ بىلەن ئۇرسا، ئىنەككە بىرنى سالسا يا ئازراق يىڭنە سەنجىپ قانالسا، ئۇ ئانداق چىرايىنى تۈتۈپ، ۋايجان دەپ ئۇنىڭغا بىر چىۋىن چاققاندەك بىر ئاغرىققىمۇ، بىر مۇنچە ھېلىقى ئىچ پۇشۇپ قاتقان ئانداق ئىش بولمايدىكەن شۇڭا. شۇڭا دېھقان ئادەملەر ئەينى ئاشۇنداق، نۇرغۇن ئادەمدىن قانالغىنىنى قاراپ تۇرۇپمەن مەن بەزى، قانامۇ دەپ تۇمىنى تەشكەندە قالىمايدۇ ئاينىڭغا. تۇمىنى تەشكەن يەرگە كۆرمەكچى. كۆرسە كۆڭلى ئېلىشىدۇ ياكى ئاغرىقنى تېخىمۇ سېزىدۇ. شۇڭا ئېنىڭغا قالاپ تۇرۇپ، ئۇنى سەزمىسەم بوپتۇ دەيدۇ. بەزى ئادەم قالاپ تۇرىدۇ، چىرايىنى تۈتۈپ قويمايدۇ، ھەرقانچە يوغان يىڭنىنى سەنجىسىمۇ. ئوكۇل سالغاندا، مەسىلەن، قان ئالغاندا. بۇ نېمىشقا ئىنسان ئوخشاش يىڭنە، ئوخشاش شارائىت، ئوخشاش سېسترا. بەزى ئادەم چىرايىنى تۈتىدۇ، بەزى ئادەم ئۇ ئاغرىدى دەپ مۇنداق قىلىپ، يوغان بىر ئىش قىلىپ بەرگەندەك ئاينداق قىلىدۇ. بەزى ئادەم يېنىدىن ئۆتمىگەندەك پاختىنى مۇنداق مۇنداق ساپقا بىلەن تارتىۋېتىپ چىقىۋېرىدۇ. ئاغرىق ئوخشاش دېسە. ئوخشاش نەرسە. ئاغرىق ئوخشاش. بەزى ئادەم يېتىپلا ئۇخلايدۇ، بىز يېتىپ قالساق مېھمانخانىدا. بەزى ئادەم ئۇ قوپاپ، مېڭىپ كېتىپ، ئىچىپ بېقىپ، سۇ ئىچىپ بېقىپ، چاي ئىچىپ بېقىپ، ئاينداق قىلىپ كېتىدۇ دېسە، بۇ يەردە مۇشۇ چىدامچانلىق مەسىلىسى بىر مەسىلىچۇ بۇ. بۇنىڭ لەززىتى باشقىچە ئۆتكەن بۇنىڭ. چىدامچانلىق ئېشىپ كەتكەن ئادەمدە ھەر قانداق بىر نەرسە يېسىمۇ لەززەت، ئۇخلىسا لەززەت، ئۇخلىسا لەززەت يوق بولۇپتىكەن، بىر نەرسە يېسە لەززەت يوق بولۇپتىكەن. مۇشۇ بازاردىن يېگەن، تاماق يېگەن ئادەمنىڭمۇ ئايدا لەززىتى يوق. ئاغزىغا بىر تېتىمايدۇ دەيدۇ. ئانداق بولاپ قالسا، ئۇ ئاشۇ تاماقنى ئۆزگەرتىش كېرەك. مەسىلەن، دائىم بازاردىن يېگەن ئادەم ئۆي تامىقى يەپ بېقىش كېرەك. ياكى تۆۋەن تەبىقىدىكى ئادەمنىڭ تامىقىنى يەپ بېقىش كېرەك. ئاندىن كېيىن ئالىي تاماق ۋەيگە بارسا، ئان لەززەت بولىدۇ. يەنە ئۇ لەززەت يوقالغاندا يەنە تۆۋەن تەبىقىگە چۈشۈش كېرەك، يۇقىرى تەبىقىگە چىقىش كېرەك، يۇمشاق يەردىمۇ يېتىش كېرەك، قاتتىق يەردىمۇ يېتىش كېرەك، ئاندا ئاچمۇ قېلىش كېرەك، ئۇسسۇزمۇ قېلىش كېرەك. دېمەك، بۇ يەردە مۇشۇ رامىزان ئىنساننى تاۋلايدىغان بىر مەيدان بۇ. پۇرسەت بۇ. بۇنىڭدىن ھەم قوش پايدىلىق پۇرسەت. ئاشۇنداق قىلىش لازىم دېمەكچىمەن ئەمدى. شۇڭا سۇيۇق سالاڭ يېيىش لازىم. زوھۇردا قوياق سىڭىشى تەسرەك بولغان تاماقنى يېيىش لازىم. ئانسى بايسىلەر باشقا مىللەتلەرنىڭكى مۇشۇنداق زوھۇردا يېگەنچە جىق يېيىۋېلىپ، ئىپتار، نېمە؟ ئىپتار دېگەنچە زوھۇردا يېمەي، سائەت 12، 1لەردە توختىتىپلام قىلىدۇ. ئەرەبلەر مۇشۇنداق قىلىدىكەن ئەمدى. ھەرەمگە بارغاندا شۇنداق قىلدۇق. زوھۇردا بىر تال، ئىككى تال خورمىنى يەپلام، بىر قۇتا سۇنى ئىچىۋېتىپ، نىيەت قىلىپ تۇرىدىغان دېگەندە. بۇمۇ مېنىڭچە بولىدۇ. ئەمما بىزنىڭ ھازىرقى ئۆرپ-ئادىتىمىز بويىچە، ئاشۇ يەردە ۋەتەندە كۆنۈپ قالغان ئادىتىمىز بويىچە، ئىپتاردىمۇ يەپ، زوھۇردىمۇ يەيدىغان ئىش بولسا، مېنىڭچە زوھۇردا چوقۇم، چوقۇم سۇيۇق سەلەڭ نەرسە يېيىش كېرەك. سۇلۇق. ئاندىن كېيىن، قويۇقنى، قاتتىقىنى، قۇۋۋەتلىكىنى زوھۇرغا ئەپ قويۇش لازىم. يەپ بولاپلام ئۇخلىماسلىق لازىم. بىردەم ئۆتكۈزۈپ ئۇخلاش لازىم. چۈنكى بىر نەرسە يەپلام ياتسا، ئۇ ئادەمنىڭ بەدىنىدە زەھەرلىك ھورمون، ئاشقازاندا ئوبدان ھەرىكەت قىلالماي، ئۇ نەرسىلەر بۇزۇلىدۇ، خام كېكىيدۇ. خام كېكىگەن دېگەندىن بۇزۇق خىلىت ئىشلىنىدۇ. بۇزۇق خىلىتتىن بۇزۇق مىزاج ھاسىل بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ مىزاجى تەرسا، ئاچچىقى يامان، ئاچچىقلاپ قالىدىغان، گەپ تېتىمايدىغان مايدا ئادەمگە ئايلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ رامىزاندا يېمەك-ئىچمەكتە بەك مۇزدەك نەرسىنى گۈپۈلدىتىپ ئىچىۋاتماسلىق لازىم. ئاستا-ئاستا ئىچىپ، قۇنام بەدەننى ھېلىقى كىچىك بالا خاپا قىلىپ تۇرسىمۇ، توختا، ئاستا، ئالدىرىما، ئالدىرىما دەپ، قۇنام مۇنداق پەپىلەپ ئۆتكۈزۈشنى تەرغىبات قىلىپمەن مەن ئەمدى. ئۇنىڭ لەززەت ئېلىش، ئاشۇنىڭدىنمۇ بولىدۇ لەززەت ئېلىشچۇ. ھەم ساغلاملىققا ناھايىتى پايدىلىق ئۇ. ئاستا، ئاستا يېسەم لەززەت بولىدۇ. ھەم چايناپ يېگەن لەززەت تاپا دەيدۇ. ئىشتىك-ئىشتىك يېگەندە چالا چاينايدۇ. ئاشقازىنى بۇزىدۇ. بۇ. ئەمدى يەنە مۇشۇ ئاچ قالغان چاغدا، مەسىلەن، كېسەل ئاز بولىدىكەن. بىز رامىزاندا كېسەل ئاز كەلدى يېنىمىزغا. باشقا كۈنگە قارىغاندا رامىزاندا ئاز كېلىدۇ. ئەمما ھېيتتا جىق كېلىدۇ. ھېيتتىن كېيىنلام كېسەل ئاۋۇپ كېتىدۇ. ئەمدى ئۇ ۋاقتى يەتمەي خەقنىڭ كەلگىنى ئەمەس، ئاشۇ ئاچ قالغان ۋاقتىدا جىق كېسەللەر ئۆزلۈكىدىن يوقاپ كېتىدىكەن ئەمدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ۋەتەندىمۇ، مەسىلەن، دېھقان ئائىلىلەردە شۇنداق ئىممۇنىتېت كۈچى يۇقىرى ئىنسانلارنى كۆرىمىز. چوڭ ئاكىلىرىمىز ئاشۇ روزىنى تۇتۇپ تۇرۇپ، يەنى ئېتىزغا چىقىپ، شۇنداق ئېغىر ئىشلەپ كېلىدۇ. بەزى ئىنسانلار ئۆيدە ئولتۇرۇپمۇ يەنە شۇ رامىزان چىدىمايمىز روزا تۇتۇپ. مېنىڭ قورسىقىم ئېچىپ كەتتى، ھېرىپ كەتتىم دەيمىز. ئەمما شۇ بەزەن ئاكىلىرىمىز ئېغىر ئىشلەيدۇ. مەيلى ئۇ دېھقانلار ئەمەس. ھازىر ئىستانبۇلدىمۇ، مەيلى دۇنيانىڭ ھەر قايسى جايىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرلىرىمىزنىڭمۇ مۇشۇ رامىزاندا ئېغىر ئىشلەيدىغان قېرىنداشلىرىمىز بولۇشى مۇمكىن ئالدىمىزدا. يەنى بىر ئاي رامىزان ئەتىگەن كەچكىچە، بەزەن سۇنىڭ قېشىلىرىدا ئىشلەيدىغان، دېڭىزدا ئىشلەيدىغان ياكى بەزەن تاماقخانىدا ئىشلەپ قالىدىغان ئىشلار بولۇشى مۇمكىن. توغرا. ئۇنداق ئېغىر ئېغىر ئىشلەيدىغان قېرىنداشلىرىمىزنىڭ ئىشلىرىنى ئاسان قىلىپ بەرسۇن ئاللا تائالا. ئامىن. ھەقىقەتەن، بۇ رامىزان ئالدىنقى يىلغا قارىغان، ئالدىنقى يىلدىن ئۆتۈپلا، ما رامىزان بەك تېزلا كەپ قالغاندەك ھېس قىلىپ قالدىم. مەن بىر يىل بەك تېز ئۆتۈپ كەتكەندەك ھېس قىلدىم. چۈنكى ھەر خىل ئىشلار بولدى. كورونا ۋىرۇس، نەچچە يىلدىن ئىلگىرى كورونا ۋىرۇس دەيمىز، يەنە بىبىم دەيمىز، تۈركىيەدە يەر تەۋرەشلەر بولدى. تېزلا ۋاقىتلار بەك تېز ئۆتكەندەك ھېس قىلىپ كەلدىم. شۇنداق. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رامىزاندا روزا تۇتساقمۇ نۇرغۇن بەدىنىمىزگە پايدىلىق، ئىبادىتىمىزدىن، تەقۋالىقىمىزدىن باشقا يەنە بەدىنىمىزگە، ئىچكى ئەزالارغا، ھەر خىل جايلارغا پايدىلىق يەرلەر باركەن، بىلىۋالدۇق. جىق نەرسە ئۆگىنىۋالدۇق بۈگۈن. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئۇنداق بولسا بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەرگە چىقساق. ئەمدى. ئىنشاللا. ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ئۇنداق بولسا، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ئالدىمىزدىكى رامىزاندا ئىنشاللا، روزىنى تولۇق تۇتۇپ، ئىبادىتىمىزنى ياخشى قىلىپ، ئىمانىمىزنى ئاشۇرۇپ، قىلىشىمىز نېسىپ قىلسۇن. دۇئالىرىمىزنى ۋەتەندىكىلەر ئۈچۈن، چەت ئەلدىكى مۇھاجىرەت قىينىلىۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن، ھەممىمىز ئۈچۈن بىر-بىرىمىزگە قىلايلى. ئاللا رازى، ھەممىمىزدىن رازى بولسۇن. ئۇنداق بولسا بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. كېلەركى سان پروگرامما كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئاللاغا ئامانەت.